ئەسسالامۇئەلەيكۇم كەسىپداشلار. مانا كۆرۈۋاتقىنىڭلار بىزنىڭ كۆكرەك قەپىسىمىز. كۆكرەك قەپىسىمىزنى ئومۇرتقا تۈۋرۈكلىرىمىز، تۆش سۆڭىكىمىز ۋە بۇ يەردىكى قوۋۇرغىلىرىمىز ھاسىل قىلىدۇ. ئۆتكەن سائەتتىكى دەرسىمىزدە بىز ئومۇرتقا تۈۋرۈكلىرىمىزنى ئۆگەنگەنتۇق. بۇ سائەتتىكى دەرسىمىزدە بولسا تۆش سۆڭىكىمىز بىلەن بىرلىكتە قوۋۇرغا سۆڭەكلىرىمىزنى ئۆگىنىمىز. ئەمدى بۇ رەسىمنىڭ ئوڭ تەرىپىدە يېشىل رەڭدە بويالغان بۇ رەسىمگە قارىساڭلار، بۇ تۆش سۆڭىكى شۇ. لاتىنچىدا ستەرنۇم دەپ ئاتايمىز. ستەرنۇمنى ئۈچ بۆلەككە بۆلۈپ تۇرۇپ ئۆگىنىمىز. بىرىنچى بۆلىكى بولسا مانىبرۇم ستەرنى، يەنى تۆش سۆڭىكىنىڭ سېپى. ئىككىنچىسى بولسا كورپۇس ستەرنى. كورپۇس دېگەن گەپنى بەك جىق كۆرۈپ كەتتۇق، يەنى شۇ نەرسىنىڭ بەدىنى، تېنى دېگەن گەپ. تۆش سۆڭىكىنىڭكى تېنى مانا. ئۈچىنچىسى بولسا پروسېسسۇس كىسپوئىدېئۇس. پروسېسسۇس دېگەن گەپنى مانا مۇشۇنداق قىسقارتىپ يازىمىز. پروسېسسۇس دېگەن گەپ ئۆسۈكچە دېگەن گەپتى. مانا ما يېشىل رەڭدە بويالغان، ئۇچلۇق تۇرغان خەنجەرگە ئوخشاپ كېتىدىغان مانا مۇشۇ يەرنى بىز پروسېسسۇس كىسپوئىدېئۇس دەپ ئاتايمىز. ئۇيغۇرچىسى بولسا خەنجەر ئۆسۈكچىسى دەپ ئاتىلىدۇ. كۆرگىنىڭلاردەك، ستەرنۇم مانا مۇشۇ ئۈچ بۆلۈمگە بۆلىدۇ. مانۇبرىيۇم ستەرنى، كورپۇس ستەرنى ۋە پروسېسسۇس كىسپوئىدېئۇس دەپ. ھەر بىر شەكىلدە بۇلارنىڭ ئالدىدىن ۋە يان تەرەپتىن كۆرۈنۈشى بېرىلگەن. ئەمدى بۇلارغا بىر-بىرلەپ قاراپ باقىمىز. قارايدىغان بولساق، مانا بۇ يېشىل بايام دەپ ئۆتكىنىمىز مانۇبرىيۇم ستەرنى. مانۇبرىيۇم ستەرنىدا ما بىرىنچى رەسىمگە قارىساڭلار، مانا ما يېشىل يەر، بىر ئويۇق بار مۇشۇ يەردە. ئىنسۇرا دېگەن گەپ چىقىپ قاپ قالسا، ھە، بۇ يەردە بىر ئويۇق باركەن دەپلا ئويلىساق بولىدۇ. ئالدىنقى سائەتلەردىمۇ دەپ ئۆتۈپ كەتكەنتۇق بۇ ھەققىدە. مانا مۇشۇ ئويۇقنىڭ ئىسمىنى بىز ئىنسۇرا جۇگۇلارىس دەپ ئاتايمىز. ھەتتا بۇنى قولىمىزدا تۇتۇپ باقساقمۇ بىلەلەيمىز. قولىمىز مۇشۇ يەرگە نەق كىرىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا مۇ يەرگە قارىساق، ما يەنە ئوخشاش يېشىل رەڭدە بويىغان ئىككى ئويۇق بار يان تەرىپىدە. بۇ ئويۇقنىڭ ئىسمى ئىنسۇرا كلاۋىكۇلارىس. كلاۋىكۇلا دېگەن ئىككى تال سۆڭەكنىڭكى تۇتۇشۇپ بوغۇم ھاسىل قىلىدىغان مانا مۇشۇ ئويۇقى. بۇ كلاۋىكۇلا دېگەن سۆڭەكنى بىز ئۇيغۇرچىدە ئوقۇرەك سۆڭىكى دەپ ئاتايمىز. مانا، مۇ يەردىكى سۆڭەك شۇ. شۇ ئوقۇرەك سۆڭىكى، يەنى كلاۋىكۇلا دېگەن مۇشۇ سۆڭەك، مانىبرۇم ستەرنىنىڭكى ما ئىككى ئويۇق. بۇ ئىككى ئويۇقنى نېمە دەپ ئاتايدىكەنمىز؟ ئىنسۇرا كلاۋىكۇلارىس دەپ ئاتايدىكەنمىز. مۇشۇ ئويۇققا كىرىپ، ئۇنىڭدىن كېيىن بوغۇم ھاسىل قىلىدۇ. مۇ يەرگە قارىساق، مانىبرۇم ستەرنى بىلەن ما يەردىكى كورپۇس ستەرنىنىڭكى تۇتاشقان يېرىدە بىر بۇلۇڭ ھاسىل بولىدۇ. بۇ بۇلۇڭنى بىز ئانگۇلا ستەرنى دەپ ئاتايمىز. بۇ بۇلۇڭ ما ئۇدۇل تەرەپتىن قارىغان ۋاقتىمىزدا بىلىنمەيدۇ. لېكىن ما يان تەرەپتىن قارىساق، مانا مۇنداق بىر بۇلۇڭ ھاسىل قىلغىلىق. مانا مۇشۇ بۇلۇڭنى بىز ئانگۇلا ستەرنى دەپ ئاتايمىز. مانا ما رەسىمگە قارىساڭلار بولىدۇ. مۇشۇ تۆش سۆڭەكلىرىنىڭ ھەممىسىگە نېمە قىلىدىكەن دېسەك، بىزنىڭ قوۋۇرغىلىرىمىز تۇتۇشىدىكەن. قوۋۇرغىلىرىمىز تۇتۇشقان ئويۇقلارنىڭ ھەممىسىنى بىز ئىنسۇرا كوستالىس دەپ ئاتايمىز. پەقەتلا قايسى قوۋۇرغىمىزنىڭكى تۇتاشقىنىنى پەرقلەندۈرۈش ئۈچۈن ئىنسۇرا كوستالىس 1، ئىنسۇرا كوستالىس 2 دەپ ئىسىم قويۇپ ماڭىمىز. ئۇنداق بولسا، مانا شۇ مانىبرۇم ستەرنىگىمۇ قارايدىغان بولساق، يېشىل رەڭدىكى تۇنجى ئويۇق بار. بۇ ئويۇق بىزنىڭ بىرىنچى قوۋۇرغىمىز بىلەن تۇتاشقانلىقى ئۈچۈن بۇنىڭ ئىسمىنى بىز ئىنسۇرا كوستالىس 1 دەپ ئاتايمىز. ئۇنىڭدىن كېيىن ئەمدى قارايدىغان بولساق، ما رەسىمدە يېشىل رەڭدە بويالغان، ما يەردىكى بەكرەك ئويۇلۇپ كەتكەن بۇ ئويۇقنى ئىنسۇرا كوستالىس 2 دەپ ئاتايمىز، چۈنكى بىزنىڭ ئىككىنچى قوۋۇرغىمىز مانا مۇشۇ يەرگە كىرىپ بوغۇم ھاسىل قىلىدۇ. قارايدىغان بولساق، ئىككىنچى قوۋۇرغىمىز نەق مۇشۇ مانىبرۇم ستەرنى بىلەن ما ئاستىدىكى كورپۇس ستەرنىنىڭكى بىرلەشتۈرۈلگەن يېرىغا تۇتىشىدىكەن. ئۇنداق بولغاندىكىن ئىككىنچى قوۋۇرغىمىز نەگە يەرلىشىدۇ دېگەندە، ھەم مانىبرۇم ستەرنىغا، ھەم كورپۇس ستەرنىنىڭكى ئارىلىقىغا يەرلىشىدۇ. دېمەك، يىغىنچاقلاپ كەلسەك، بىرىنچى قوۋۇرغىمىز مانىبرۇم ستەرنىغىلا، ئىككىنچى قوۋۇرغىمىز بولسا ھەم مانىبرۇم ستەرنى، ھەم كورپۇس ستەرنىغا تۇتىشىدۇ. ئەمدى كورپۇس ستەرنىغا كېلەيلى. كورپۇس ستەرنىدا بايام مەن دەپ ئۆتۈپ كەتكەندەك، مانا ما ئىككىنچى قوۋۇرغىمىزنىڭكى ئازراق بىر قىسمى مۇشۇ يەرگە تۇتۇشاتتى. ئەمدى ئۇنىڭدىن باشقا ئۆز ئالدىغا تۇتۇشىدىغان نەلەر بار دېسەك، مانا بۇ يەردىكى ئۈچىنچى قوۋۇرغىمىزنىڭكى تۆت، بەش، ئالتە ۋە يەتتىنچى قوۋۇرغىمىزنىڭكى كىرىدىغان ئېغىزى بار. مانا مۇشۇ ئۈچىنچى قوۋۇرغىمىزدىن تارتىپ يەتتىنچى قوۋۇرغىمىز ئۆز ئالدىغا كورپۇس ستەرنى بىلەن بىرلىشىپ بوغۇم ھاسىل قىلىدۇ. مانا مۇشۇ بوغۇم ھاسىل قىلىدىغان ئويماق يەرنى بىز ئىنسۇرا كوستالىس دەپ ئاتايمىز. يەنە بايام دەپ ئۆتۈپ كەتكەندەك، قوۋۇرغىلىرىمىزنىڭكى قانچىنچى قوۋۇرغىلىقىغا ئاساسەن ئۇلارنى ئىنسۇرا كوستالىس 3، 4، 5 دەپ ئاشۇ بويىچە ئاتاپ كېلىمىز. ما رەسىمدىمۇ كۆرسىتىكلىك، يەنە بىر قارايلى. بىرىنچى قوۋۇرغىمىز پەقەت مانىبرۇم ستەرنىغىلا تۇتۇشۇقلۇق. ئىككىنچى قوۋۇرغىمىز ھەم مانىبرۇم ستەرنىغا، ھەم كورپۇس ستەرنى ئىككىسىنىڭ بىرلەشكەن يېرىگە تۇتۇشۇقلۇق. ئۇنىڭدىن باشقا ئۈچ، تۆت، بەش، ئالتە ۋە يەتتىنچى قوۋۇرغىمىز بولسا كورپۇس ستەرنىغا ئۆز ئالدىغا تۇتۇشۇقلۇق. ئەمدى بىز قوۋۇرغا غاجىلىغان ۋاقتىمىزنى ئويلاپ باقايلى. قوۋۇرغىنىڭ ئۇچ تەرىپىدە ئاقىراق كەلگەن گىرت-گىرت سۆڭەكلىرى بار. بەلكىم ئاشۇنى چايناش بەك ياخشى كۆرۈشۈڭلار مۇمكىن، مەن بەك ياخشى كۆرىمەن. ئاشۇ گىرت-گىرت ئۇ رەسمىي سۆڭەكلىشىپ بولالمىغان يۇمشاق سۆڭەك، زاغرىلاشتۇرۇپ ئېيتسام. ئەمدى بىز بۇنى مېدىتسىنادا ئۇيغۇرچىدا كۆمۈرچەك دەپ ئاتايمىز. ھەم قارىساڭلار، مانا مۇشۇ يېشىل رەڭدە بويالغان يەرلەرنىڭ ھەممىسى ئاشۇ گىرت-گىرت يەرلەر شۇ. بۇنىڭ ھەممىسىنى بىرلەشتۈرۈپ، كارتىلاگىنېس كوستالىس دەپ ئاتايمىز. بۇنىڭ ئىچىدىكى بىر تالنى بولسا كارتىلاگو كوستالىس دەپ ئاتايمىز. كوستا دېگەن گەپ بىلىمىز، قوۋۇرغا دېگەن گەپتى. كارتىلاگو، يەنى ئاشۇ يۇمشاق سۆڭەك، كۆمۈرچەك دېگەن گەپ. شۇ قوۋۇرغا بىلەن تۆش سۆڭەكنى بىرلەشتۈرگەن مۇشۇ ئارىلىقتىكى نەرسىنىڭ ئىسمى كارتىلاگو كوستالىس. 1دىن 7گىچە بولغان پۈتۈن قوۋۇرغىلىرىمىزنىڭ ھەممىسى تۆش سۆڭەككە باغلىنىدۇ. لېكىن سەككىزىنچى قوۋۇرغىمىز، توققۇزىنچى ۋە 10-قوۋۇرغىمىز تۆش سۆڭەككە باغلانماستىن، يەتتىنچى كارتىلاگو كوستالىسقا باغلىنىدۇ بىرلىشىپ. مانا كۆرۈۋاتامسىلەركى، 8، 9 ۋە 10 تۆش سۆڭەككە باغلانماي، يەتتىنچى كارتىلاگو كوستالىسقا، يەنى يەتتىنچى قوۋۇرغىمىزنىڭكى شۇ يەردىكى كۆمۈرچىكىگە باغلىنىدۇ. بۇلارنىڭ ھاسىل قىلغان بۇ شەكلىنى بىز ئاركۇس كوستالىس دەپ ئاتايمىز. بايام دەپ ئۆتۈپ كەتكەنتۇق، بىرىنچى قوۋۇرغىمىزدىن تارتىپ يەتتىنچى قوۋۇرغىمىزغىچە بولغان بارلىق قوۋۇرغىلار بىۋاسىتە تۆش سۆڭىكىمىز، يەنى ستەرنۇمغا بىۋاسىتە تۇتىشىدۇ. شۇڭلاشقا بىز بۇ 1دىن 7گىچە بولغان قوۋۇرغىلارنى بىرلەشتۈرۈپ كوستا ۋارىيا دەپ ئاتايمىز. ۋارىيا دېگەن گەپ راست دېگەن گەپ، يەنى راست قوۋۇرغىلار. كەينىدىكى بەش قوۋۇرغا، يەنى 8، 9، 10، 11 ۋە 12-قوۋۇرغىلار بىۋاسىتە ستەرنۇمغا، تۆش سۆڭىكىگە تۇتاشمىغانلىقى ئۈچۈن بۇلارنى بىز كوستا سۇپرىيا دەپ ئاتايمىز. سۇپرىيا دېگەن گەپ ياغان دېگەن گەپ. بۇ 8، 9، 10-قوۋۇرغىلىرىمىز بايام دەپ ئۆتۈپ كەتكەندەك بىرلىشىپ يەتتىنچى قوۋۇرغىنىڭكى كېكىرداق سۆڭىكىگە تۇتۇشتى. لېكىن مىيەدىكى 11 ۋە 12-قوۋۇرغىمىز بولسا ھېچنېمىگە تۇتاشماي، مانا مۇشۇ ھاۋادا ئوچۇق بوشلۇقتا قاپ قالىدۇ. شۇڭلاشقا بىز بۇ 11-ۋە 12-سۆڭىكىمىزنى كوستىيا فلۇكتانتېس دەپ ئاتايمىز. بوشلۇقتا بولغانلىقى ئۈچۈن ئۈزۈۋاتقان قوۋۇرغا دەپ ئاتايمىز. مانا ئەمدى قارايدىغان بولساڭلار، 1دىن تارتىپ 12گىچە بولغان پۈتۈن قوۋۇرغىلىرىمىز تىزىقلىق ھالەتتە تۇرۇۋاتىدۇ. ئەڭ قىسقا قوۋۇرغىمىز بىرىنچى قوۋۇرغا. بىرىنچى قوۋۇرغىنىڭ ئالاھىدە ئىسمى بار، كوستا پرىما دەپ. ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئۇزۇن قوۋۇرغىمىز بەزى كىتابلاردا يەتتىنچى قوۋۇرغا، بەزى كىتابلاردا بولسا سەككىزىنچى قوۋۇرغا دەيدۇ. 7، 8تىن كېيىن يەنە ئوخشاش قىسقىراشقا باشلايدۇ. بۇ 12 قوۋۇرغىنىڭ ئىچىدىكى بىرىنچى، ئىككىنچى، 11 ۋە 12-قوۋۇرغىلار ئاتىپىك قوۋۇرغىلار، قالغان ھەممىسى تىپىك قوۋۇرغىلار، يەنى بىر-بىرىگە ئوخشاش ئالاھىدىلىكلەرگە ئىگە. ئەمدى بىز بىرلىكتە قوۋۇرغىلاردا بار بولغان ئالاھىدىلىكلەرنى كۆرۈپ چىقايلى. نورمال بىر قوۋۇرغىلارنىڭ ھەممىسىدە نېمە بار بولىدۇ دېگەندە، ما يېشىل رەڭدە بويالغان كۆرگىنىڭلاردەك كاپۇت كوستا، يەنى قوۋۇرغىنىڭ بېشى. باشلانغان قىسمىنى بىز كاپۇت كوستا دەپ ئاتايمىز. ئۇنىڭدىن كېيىن مانا مىيەگە قارىساڭلار، كوللۇم كوستا. بېشىدىن كېيىن بىراز ئىنچىكىلەپ چىققان مانا بۇ يەرنى قوۋۇرغىنىڭ بوينى دەپ ئاتايمىز. كوللۇم كوستا. ئۇنىڭدىن كېيىن مانا ما يېشىل رەڭدە بويالغان قوۋۇرغىنىڭ قالغان تەرىپىنى بولسا كاپۇت كوستا، يەنى قوۋۇرغىنىڭ تېنى، بەدىنى دەپ ئاتايمىز. مانا مۇشۇ قوۋۇرغىنىڭكى بويۇن قىسمىدا بىراز تېشىغا چىققان تۈگۈنچەك قىسمى بار. بۇ يەرنى تۇبەركۇلۇم كوستا دەپ ئاتايمىز. مانا مۇشۇ يېشىل رەڭدە بويالغان يەر شۇ. ئەمدى بىز بىرلىكتە كاپۇت كوستا ۋە تۇبەركۇلو كوستانى كۆرگەچ، ئۇلارنىڭ ئەتراپىدا قايسى تۈزۈلۈشلەر بار، بىرلىكتە كۆرۈپ باقىمىز. مانا بۇ ۋىدېئوغا قارىساڭلار، مانا مايە كاپۇت كوستا، يەنى بېشى. مىيە بولسا تۇبەركۇلۇم كوستىيا. قارايدىغان بولساق، مۇشۇ كاپۇت كوستادا مانا بوغۇم ھاسىل قىلىدىغان بىر يەر بار. بۇنى بىز فاسسىيا ئارتىكۇليارىس كاپىتىس كوستىيا دەپ ئاتايمىز. مانا ما كاپۇت كوستا. ما بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزدىن ئىككىسى بار. فاسسىيا ئارتىكۇليارىس كاپىتىس سۇپېرىيو ۋە ئىنفېرىيو. ئۈستىدىكىسىنى سۇپېرىيو، ئاستىدىكىسىنى ئىنفېرىيو دەيمىز. ۋە ئوتتۇرىدا بىر سىزىق بار. بۇ سىزىقنى بىز كرېستا كاپىتىس كوستىيا دەپ ئاتايمىز، يەنى قىرى. يەنى مۇشۇ بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزنى ئىككىگە بۆلىدىغان قىرى. يەنە بىر كۆرسەك، Caput costae، ئۈستىدىكى يۈزىنى facies articularis capitis superior دەيمىز، ئاستىدىكى بوغۇم يۈزىنى facies articularis capitis inferior دەيمىز. ئوتتۇرىدىكى يەرنى بولسا crista capitis costae دەيمىز. ئەمدى مۇيەرگە قارىساق، tuberculum costae، بۇ يەردىن بوغۇم ھاسىل قىلغان بىر يۈزى بار، مانا بۇ يەرنى facies articularis tuberculi دەپ ئاتايمىز. ئۇنىڭدىن كېيىن مۇيەردە بىر ئېرىقچە بار، مانا سىزىق بار، كۆرۈۋاتامسىلەركى، بۇ يەرنى sulcus costae دەپ ئاتايمىز. بۇ يەردە ھەر خىل تومۇرلىرىمىز ۋە نېرۋلىرىمىز ئۆتىدۇ. شۇڭا مۇشۇنداق بىر ئېرىقچە ھاسىل بولۇپ قالغان بۇ يەردىن. نېمە دەپ ئاتايمىز؟ Sulcus costae دەپ ئاتايمىز. ئۇنداق يەنە بىر دەپ ئۆتۈپ كەتسەك، caput costaدا نېمە بار؟ Facies articularis capitis costae بار. لېكىن ئىككى دانە بوغۇم يۈزى بار. ئۈستىدىكىسىنى superior، ئاستىدىكىسىنى inferior دەيمىز. ئوتتۇرىدىكى مۇشۇ ئىككى بوغۇم يۈزىنى ئايرىپ تۇرىدىغان قىرنى crista capitis costae دەپ ئاتايمىز. ئۇنىڭدىن كېيىن tuberculum costaeدا نېمە بار؟ Facies articularis tuberculi costae دەپ بوغۇم ھاسىل قىلىدىغان يۈز بار. ئۇنىڭدىن كېيىن مانا مۇيەردىكىسى sulcus costae، يەنى بەزى تومۇرلىرىمىز ۋە نېرۋلىرىمىز ئۆتىدىغان يەر. Sulcus costae، ئېرىقچە. ئەمدى بىز بىرلىكتە بايام دەپ ئۆتۈپ كەتكەن بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزلەرنىڭ نەگە قانداق تۇتىشىدىغىنىنى دەپ ئۆتۈپ كېتەيلى. ئۆتكەن سائەت دەرسلىرىمىزدە ئومۇرتقىمىزنى سۆزلىگەنتۇق. Thorax vertebra، يەنى كۆكرەك ئومۇرتقىلىرىمىزنىڭ مانا مانداق بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزلىرى بار ئىدى. ما يۈزىنى بىز fovea costalis processus transversi دەيتتۇق. مانا ما رەسىمگە قارىساڭلار، نەق شۇ fovea costalis processus transversi بىلەن facies articularis tuberculi costae بىرلىشىپ بوغۇم ھاسىل قىلىدىكەن. مانا كۆرۈۋاتقىنىڭلاردەك. ئەمدى ئۇنىڭدىن باشقا 10، 11 ۋە 12-thorax vertebralىرىدىن باشقىلىرىنىڭ fovea costalis superior دەپ ئۈستىدە بىر، fovea costalis inferior دەپ ئاستىدا بىر بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزى بار ئىدى. بىز بايام دەپ ئۆتۈپ كەتكەندەك، capitis costaeنىڭمۇ ئۈستىدە بىر، ئاستىدا بىر بوغۇم ھاسىل قىلىدىغان يېرى بار. دېمەك، بۇ ئومۇرتقىلار بىر-بىرى بىلەن ئۈستۈمۇ ئۈستىگە كەپ جىپسلىشىپ كەتكەن ۋاقتىدا، بىزنىڭ قوۋۇرغىمىز نەگە كېلىدۇ دېسەڭلار، مانا ما يەرگە سىزدىم، مانا بىز قوۋۇرغىمىز دەپ تۇرساق، ما سېرىق رەڭلەر قوۋۇرغىمىزنىڭكى بايام دەپ ئۆتكەن superior ۋە inferiordىكى بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزلىرى. ما ئاستىدىكى بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزى ئاستىدىكى ئومۇرتقىمىزنىڭكى fovea costalis superiorسى بىلەن، ئۈستىدە بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزى بولسا ئۈستىدىكى ئومۇرتقىمىزنىڭ fovea costalis inferiorسى بىلەن بىرلىشىپ بوغۇم ھاسىل قىلىدۇ. بىز بوغۇم سىستېمىسىدا بۇلارنى يەنە قايتا تەپسىلىي كۆرۈپ چىقىمىز. ئەمدى مۇيەرگە قارىساڭلار، بۇ كۆكرەك قەپىسىمىزدىن بىر كۆرۈنۈش. ئۆتكەن سائەت ئۆگەنگەن ئومۇرتقىمىز، يەنى vertebraلار. ئۇنىڭدىن كېيىن vertebraلارغا تۇتاشقان costae، قوۋۇرغىلىرىمىز. بۇ بولسا sternum، يەنى تۆش سۆڭىكىمىز. Sternum بىلەن قوۋۇرغىمىزنى بىرلەشتۈرۈلگەن cartilago costalis، يەنى ھېلىقى گىرت-گىرت يەرلەر. مانا قوۋۇرغىمىزنىڭ بېشى caput costae. بۇ شەكىلدە ئېگىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئالدىغا كەۋاتىدۇ. كەينىدىن چىقىپ، بىراز ئۆتكەندىن كېيىن ما ئېگىلىپ ئالدىغا كەلگەن يەرگە قارىساڭلار، بۇ يەردە بىر بۇلۇڭ ھاسىل قىلغىلىق. مانا مۇشۇ بۇلۇڭنى بىز angulus costae دەپ ئاتايمىز. بىز بايام دەپ ئۆتۈپ كەتكەنتۇق، vertebraلار بىلەن costaلار بىرلەشكەن ۋاقتىدا بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزىدىن costa، caput costaeدا ئىككى دانە يۈزى بار دەپ. بۇ نېمىشقا ئۇنداق دېسەڭلار، مانا مۇيەرگە قارىساڭلار، بىرىنچى vertebra بىلەن ئىككىنچى vertebraنىڭ ئوتتۇرىسىغا تۇتۇشۇقلۇق. بايام تەپسىلىي توختالغانتىم، مۇشۇ ئوتتۇرىسىغا تۇتاشقاندىن كېيىن بىرسىنىڭ ئۈستى بىرسىنىڭ ئاستى بىلەن تۇتۇشىدۇ. مۇشۇ يەردىكى تۇتاشقان caput costae بېشىدا بوغۇم ھاسىل قىلىدىغان ئىككى دانە يۈز بار. لېكىن ئەمدى مۇيەرگە قارىساڭلار، بىرىنچى قوۋۇرغىمىز پەقەت بىرىنچى vertebraدىلا. ئۇنىڭدىن كېيىن 10-، 11- ۋە 12-قوۋۇرغىلىرىمىزمۇ پەقەت 10، 11، 12 vertebraدىلا. ئۇنداق ئارىلىقتا، ئوتتۇرىلىقتا بىر يەرگە چۈشۈپ قالغان ئىش يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بىرىنچى، 10-، 11- ۋە 12-costaلىرىمىزنىڭ، يەنى قوۋۇرغىلىرىمىزنىڭ caput costaeدا پەقەت بىرلا بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزى بار. قالغان ھەممىسىنىڭ قانچە دېگەندە ئىككى دانىدىن بار. مانا مۇشۇ شەكىلدە تۇتۇشىدۇ بۇلار بىر-بىرى بىلەن. ئەمدى مانا مۇيەرگە قارىساڭلارمۇ، ما بىرىنچى قوۋۇرغىمىز، بىرىنچى قوۋۇرغىمىز پەقەت بىرىنچى vertebra. بىرىنچى costae، بىرىنچى vertebra بىلەن تۇتۇشۇقلۇق. پەقەت بىر تاللا بوغۇم يۈزى بار. ئەمدى ما ئىككىنچى costaeغا قارىساڭلار، مانا بىرىنچى vertebra بىلەن ئىككىنچى vertebraنىڭ ئوتتۇرىسىدا جايلاشقانلىقى ئۈچۈن ھەم ئۈستى ھەم ئاستى بىلەن تۇتۇشى كېرەك. شۇڭلاشقا ئىككى دانە بوغۇم ھاسىل قىلغان يۈزى بار. Thoracal vertebraلارنى سۆزلىگەن ۋاقتىمىزدا ئۆتكەنكى سائەتلىك دەرسلىرىمىزدىن thoracal 10، 11 ۋە 12-vertebraدا بۇلارنىڭ گەۋدىسىدە پەقەت بىر تاللام ئەكلەم يۈزى بار ئىدى. شۇڭلاشقا بۇلارغا تۇتىشىدىغان كوستادىمۇ پەقەت بىر تاللا بوغۇم ھاسىل قىلىدىغان يۈز بار. 10-ۋەرتېبرانىڭ بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزى بىراز ئۈستىگە جايلاشقان. قالغان 11، 12 ئوتتۇرىغا جايلاشقان، لېكىن پەقەت بىر دانىلا بار. ئەمدى بىز بىرلىكتە ئاتىپىك كوستالارنى كۆرۈپ باقايلى. ئاتىپىك كوستالار بىرىنچى، ئىككىنچى، 11- ۋە 12-كوستالار شۇ. بىرىنچى كوستانىڭ پەرقى نېمە دېگەندە، بايام دەپ ئۆتۈپ كەتكەنتۇق. ئەڭ قىسقا قوۋۇرغىمىز. بۇ قوۋۇرغىدا باشقا قوۋۇرغىلاردا يوق بولغان ئۈچ خىل تۈزۈلۈش بار. بىرىنچىسى تۇبېركۇلۇم مۇسكۇلى سكالېنى ئانتېرىيۇس، ئىككىنچىسى سۇلكۇس ئارتېرىيا سۇبكلاۋىيا، ئۈچىنچىسى سۇلكۇس ۋېنا سۇبكلاۋىيا. كۆرگىنىڭلاردەك بەزى ۋېن ۋە ئارتېرلەر، يەنى بەزى تومۇرلىرىمىز ۋە بەزى مۇسكۇللار بىرىنچى كوستادا يەرلەشكەنلىكى ئۈچۈن شۇ جايلاشقانغا مۇناسىۋەتلىك بەزى تۈزۈلۈشلەر بار. بىرىنچى كوستانى باياممۇ دەپ ئۆتۈپ كەتكەن كوستا پرىما دەپ ئالاھىدە ئىسىم بېرىمىز. مانا ما رەسىمدە قايتىدىن كۆرسىتىلدى. سۇلكۇس ئارتېرىيا سۇبكلاۋىيا، تۇبېركۇلۇم مۇسكۇلى سكالېنى ئانتېرىيۇس، سۇلكۇس ۋېنا سۇبكلاۋىيا پەقەت بىرىنچى كوستادىلا بار بولغان، باشقا كوستالاردا يوق بولغان ئالاھىدە تۈزۈلۈشلەر. ئىككىنچى كوستادا نېمە بار دېسەك، تۇبېروسىتاس مۇسكۇلى ستېرنى ئانتېرىيۇس دېگەن مانا ما تۈزۈلۈش بار. 11 ۋە 12-كوستانىڭ ئالاھىدىلىكى نېمە دېگەندە، باش تەرىپىدە پەقەت بىرلا بوغۇم ھاسىل قىلىدىغان يۈز بار. يالغۇز 11، 12دىلا ئەمەس، بىرىنچى، 10-، 11- ۋە 12-كوستالارنىڭ ھەممىسىدە پەقەت بىر تاللام يۈز بار باش تەرىپىدە. لېكىن ئىككىنچى ۋە ئەڭ مۇھىم ئالاھىدىلىكلەردىن بىرسى ئاركۇس كوستالىس بىلەن بىر باغلىنىشى يوق. ئاركۇس كوستالىس بايام دەپ ئۆتۈپ كەتكەنتۇق. 1دىن 7گىچە بولغان كوستالارنىڭ ھەممىسى تۆش سۆڭىكىگە بىۋاسىتە باغلىناتتى. 8، 9 ۋە 10-كوستالار بولسا 7-كوستانىڭ كېكىرداقىغا باغلىنىپ، ئۇنىڭدىن كېيىن تۆش سۆڭىكىمىز بىلەن بىرلىشەتتى. شۇ باغلىشىپ ئۈچ كوستانىڭكى كېكىرداك، يەنى گىرت-گىرت يېرىنىڭ باغلىنىپ كەتكەن يېرىنى نېمە دەپ ئاتايتتۇق؟ ئاركۇس كوستالىس دەپ ئاتايتتۇق. دېمەك، 11- ۋە 12-كوستالار ئاركۇس كوستالىسلار بىلەن باغلانمايدۇ. بۇلار ھاۋادا بوشلۇقتا قاپ قالىدۇ ئەمەلىيەتتە. شۇڭا بۇ ئىككىنچى ئالاھىدىلىك. ئۈچىنچى ئالاھىدىلىك بولسا 11 ۋە 12-كوستالاردا تۇبېركۇلۇم كوستا، يەنى مىيەدىكى تۈگۈنچەك يوق. ئەمدى ئاخىرقى سلايدتا كەسىپداشلار خىتايچە ۋە ئۇيغۇرچە سېلىشتۇرمىلىق رەسىملەرنى بېرىپ قويدۇم. تېخىمۇ ياخشى چۈشىنىشىمىز ۋە ئاتالغۇلىرىمىزنىڭكى ساقلىنىپ قېلىشى ئۈچۈن قىزىققۇچىلار قاراپ باقساڭلار بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىلمىي مۇھاكىمە يىغىنىنىڭكى ۋىدېئولىرىنى تەھرىرلەيمىز دەپ، دەرسلەر ۋاقتىدا يوللانماي قاپ قالدى. شۇڭا بۇ سەۋەبلىك ھەممىڭلاردىن ئۆزۈر سورايمەن. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ھەممىڭلار ئۈچۈن مەنپەئەتلىك بولۇشىنى تىلەيمەن.